السلام عليكم الزول في اللوان. وين رانا حنايا الجماعه؟ وين؟ رانا في مطار احمد بن بلو. وارم راه 31 اليوم 31. بون جماعه على بالكم داروا لي اسكورت بالدوار حتى المطار، بصح اليوم ما حبسونيش في المطار في الاوتوبيس. هوزمون بون ان شاء الله رانا رايحين اوروبا نوجدوا بلان ان شاء الله. سي ان شاء الله. On va réussir ensemble, Inch'Allah. On va réussir. On va réussir. ان شاء الله. Je vous souhaite bon courage, Inch'Allah. ميرسي الله يحفظكم الخير. صافي بليزير مع الجزائريين في المطار. لا تخي تخي بيان الله يحفظك خويا. فوالا درنا بلان ا، درت لكم بلان بي في الام جي، ودرك ندير لكم في اوروبا بلان سي ان شاء الله. راك تبارك الله. فوالا الله يحفظكم ان شاء الله. اهلا كي دايره؟ صباح بخير؟ هاي ماشي يبكي سي بون، ما بغاش يروح ولدك يا ما بغاش والله من الله. شفتو مسكين والله سافا في سافا توشي سافا توشي. الونغي فوالا رانا مع الجزائريين، فوالا مع الشبيبه، الشبيبه اللي دير فينا ثقه الله يحفظها ان شاء الله. جامي بيان سور. ها شفتوا ولا لا؟ ها لي زونسيان فالي راكم تشوفوا ولا لا؟ الله يبارك. صحيح يعطيك الصحه. فوالا هيا شوف بيان سور افيك بليزير. مرحبا. وي مادموزيل تفضلي تفضلي. فوالا ليتس جو. صحيت الله يحفظك. ميرسي ا فو. بونجور بخير. راكم تشوفوا شبيبه الجزائريه اللي شبيبه ولي زونسيان كيف الله يرضي عليك. شوفوا لي زونسيان شوفوا ما شاء الله. الله يحفظك خويا يعطيك الصحة. جامي اي ميساج aux anciens. هيا بسم الله. الله يرضي عليك. امين ان شاء الله. الله يحفظك. الله يسلمك. امين ان شاء الله. يا ربي امين. امين ان شاء الله. Je vais faire un selfie. بيان سور avec plaisir. هيا بسم الله. J'espère que vous allez l'emporter. ان شاء الله. ميرسي الله يحفظك. ميرسي بوكو. Franchement, ils m'ont rendu jalouse. سي با فري. على جلوز؟ لا نورمال عادي. يلا كاع ولاد يعطيك الصحة. ميرسي بوكو. معليش ça vous embête pas؟ Non, pas du tout. Eh ben très bien. Voilà, راكم تشوفوا الجيريان كاع. هيا بسم الله. Vous êtes adorable. يعطيك الصحة. Vous avez toutes les qualités. Vous êtes un bel homme. Vous Allah êtes يحفظك. très franc, courageux. Et surtout, vous êtes. والله العظيم ما نتخلى عليه. كيفاش لو كوراج ديالك من تجيبوه je ne sais pas. Franchement, vous êtes très رانا très كاع courageux. ولاد الجزائر وبنات والله vous الجزائر. êtes très très courageux. Merci Ma beaucoup. fille elle est de Aïn Mren, elle m'a dit faut voter pour lui. Je lui ai dit, super. elle m'a dit parce qu'elle a confondu, elle m'a dit faut pas voter pour Macron. Je lui ai dit c'est pas la même chose. هيا بسم الله. ربي يعاونك. Bien sûr, avec plaisir. Je suis en live, ça vous embête pas? Ça vous embête pas? Je suis en live, معليش. Eh ben allons-y. هيا d'abord. هيا دابا. هيا بسم الله. ربي ان شاء الله يوفقك. عدنان viens voir. هيا عدنان. 3 2 1. صحيح. نورمالمون سي بون. الله يحفظك. ان شاء الله ربي يوفقك. امين ان شاء الله. امين ان شاء الله. توصل. امين ان شاء الله. نوصلوا كاع في رحبه ان شاء الله. الي اون كومونس هنايا. هيا هيا اروح ديروا كيما هاك. شوف هيا نشوفوا ها اون فامي. هاكم شوفوا المستقبل كي راك داير لاباس. هذوما المستقبل تاع البلاد ان شاء الله. راك اجور. فوالا un petit message aux Algériens. فوالا الجيريان d'Algérie والجيريان في الخارج. في الخارج. فوالا الله يحفظكم ان شاء الله. ميرسي افو. بون كوراج. هيا نديرو في انصامبل. نديرو في رحبه. هيا راكم تشوفوا ولا لا؟ هادو كاع ولاد الجزائر. ديروا كيما هكا. ديروا كيما هكا. Alors tu as pleuré hein, tout à l'heure. Qui ça? Ah, c'est bon toi. الله يحفظك. صحيتو. صافا شويه. لاباس. الحمد لله. هاكم شوفوا هذو كاع بنات الجزائر ولاد الجزائر. الله يبارك. الونزي بسم الله. عليك بليزير. ميرسي ابو يعطيك الصحة. بون فوالا الله يحفظك. فوالا راكم تشوفوا رانا في مطار هو احمد بن بلة في وهران اي تو فا بيان. دونك داروا لنا ليسكورت من الدوار حتى لوهران. قلت لهم فادي تحبسوني في الاوتوروت كيما ديك الخطره. قالوا لي لا لا لا. دونك الو فوالا نفهمكم راني رايح اوروبا باه نوجدوا بلان سي كما قلت لكم. بلان سي ان شاء الله. Prendre une photo. Bien sûr, avec plaisir. C'est ton voisin en France. En plus, T'as choisi. exactement. T'as vitré. Eh ben, alhamdoulilah. في مزونة كنت عندنا. Ça fait plaisir. Voilà, comme je vous, وليد الجزائر ولا لا؟ Avec plaisir. Pour faire une dernière petite vidéo, tu peux faire une dédicace à Jamel Benaribi.
وي الوغ ديديكاس سبيسيال ولاد الجزائر. Jamel, c'est pour toi, Jamel. فوالا مسيو جبال الله يرعاك خويا ميرسي سي جونتي. فوالا رانا نديرو دوكا دوكا. وي J'aimerais bien vous poser. Moi, je suis biologiste. الله يبارك. شو اونلاين معليش ça vous embête pas. Non, allez-y. Très bien شو اونلاين تفضل. Donc, moi, je suis docteur en biologie. فوالا دكتور en biologie كم تشوفوا ما شاء الله. الله Je veux يبارك. savoir quels sont les raisons qui vous ont amené à désister dans un sens. Alors, كي دخلت المجلس الدستوري كون جو سوي رونتري او كونساي كونستيتيوشنيل قالوا لي بلي ما يقبلوش الملف تاعي جاوهم التعليمات دونك ils ont eu des instructions pour ne pas accepter mon dossier. Je leur ai dit pour quelle raison je ne peux pas vous donner d'autres explications. Ils m'ont dit c'est à cause du fait que j'avais la nationalité française avant 2013. والقانون تاع 2016 يقول باللي اي واحد اللي كان عنده جنسيه قبل ما يخلوش يترشح. وانا قلت لهم هذيك شحال اللي فات اتصلت بهم وقلت لهم اسكو عندي مشكل ولا قالوا لي ما كان حتى مشكل على كونديسيون جاب لنا 60,000 استمارات ومن بعد داروا عليا دونك ils m'ont fait un coup d'état constitutionnel. Donc, c'est eux qui ont ramené la personne qui s'appelle. Non, c'est moi. Très bien. Non, c'est moi. Je leur ai dit, donc c'est-à-dire que vous n'avez pas accepté mon dossier. Ils m'ont dit non, nous n'allons pas accepter mon dossier. Je lui ai dit dans ce cas-là, est-ce que je peux faire un appel s'il vous plaît? J'ai appelé mon frère, s'il te plaît, Khoya, j'ai les plans B. D'accord, donc vous avez déjà préparé tout ça à l'avance. Et moi je ne fais pas confiance à l'État algérien. أنا ما نديرش كاع ثقة في النظام الجزائري بنفهموا مليح. من 2014 كي داروا لي ضربة تاع المجلس الدستوري ما نديرش فيهم حتى ثقة. Surveillé pendant 2 ans. من 2016 حتى 2018 قهوة ما كنتش نشربها في البلاد. Donc je ne peux pas faire confiance à un régime qui me prive de ma liberté depuis 2005. Donc voilà l'explication. Et aujourd'hui avec ce dossier-là, ils ne peuvent pas refuser, impossible. Donc là, vous êtes toujours dans le même mouvement. Sûr. Vous allez continuer dans le même. Bien sûr. Qu'il soit, lui, il va être un président. Dans le cas où Alors, il va être président le jour même. Le lendemain, on va changer la constitution, l'Adl Dostour, à la PN, le Majlis Shabi al-Watani. Donc, on va créer le poste de vice-président. Je serai vice-président et il démissionnera immédiatement. Très bien. Et je serai président, Inch'Allah. Pourquoi vous n'avez pas fait le sens de puisque votre frère veut rester, il dit qu'il reste maximum 1 an. Pourquoi vous ne laissez pas à votre frère 1 année et après reporter les élections? Alors, écoutez-moi bien. هذا سي بوتفليقه راه حاسب باللي راه يكري في الدار. هذيك الكريه تاع عام اللي بغى يزيدها انا نخلصو معليش يعطوا 20,000 يورو في الشهر نعطيو 20,000 يورو على 12 شهر نعطيو 240,000 يورو ما كاش ويخرج تو سويت فهمتوني ولا لا. هذا بوتفليقه اللي بغى يزيد عام انا نخلصوا الشهريه تاعو تاع عام ما كان حتى مشكل يخرج تو سويت. Mais ce qu'il dit, ce n'est pas le souci d'argent, c'est le souci qu'il va terminer ce projet. هذا راه ميت. شوفوا هذا بوتفليقه مسكين راح في كونجيلاتور راه ميت. لو كان ماهوش ميت انا ما يهضرش مع الشعب الجزائري. إلي مور لو بور هو اللي غالب اون اوكان بروبليم. انا شيباني الله يرحمه مات 2011 معليش الله يرحمه. هذا مسكين مات الجماعه تاعو هي راهي خايفه. لو كان ندوها نحاسبوه ما نحاسبوهمش. اون فا با لي بورسيفون جيستيس. Mais si c'est possible, ce que vous pensez vraiment, ça m'a gardé avec le coup. Vous avez le fait d'avoir berné tout le monde. Berné, j'ai pas gardé de Le sens. J'ai dit la vérité aux C'est gens. pas ça, c'est pas ça. Attends. Est-ce que vous pensez vraiment que le coup ça va marcher? Et bien sûr, ça va Ah, marcher. mais après, je vous suis, C'est technique. hein, mais c'est Tu vois, pas- regardez, c'est pas une critique. c'est une technique politique. Est-ce que vous pensez que ça va vraiment marcher? Et pourquoi ça marcherait pas? Je sais pas. Je fais de la pédagogie. راني نفهم الشعب باللي الله غالب المجلس الدستوري دار لي انقلاب. وانا نقولوا باللي الله D'accord, غالب. mec. Anna, pour la première fois de ma vie, je vais Oui. voter. Mais est-ce que vous pensez que ça va vraiment marcher? Pourquoi voulez-vous que ça marche pas? قولي علاش. واش نسبة؟ أنا ما عندي حتى سبة. لا لا أنا فاهمني personne- انت راك كمواطن. أنا اللي دستور يتغير كل ما كان في الزمن. Je sais, أنا c'est seulement- Donc, ce qu'ils vont faire déjà, ils vont faire le président Bouteflika, puis ils vont changer le dستور. C'est ce qu'ils vont faire. Alors, ça, Guise, c'est sûr. Oui, il faut pas les laisser. لازم ما نخلوهمش. عندي une question. اتفضل. Est-ce qu'avec un programme on peut le voir? بيان سور il est en ligne انا في لاباج. شوف كل يوم نديرو البرنامج صافي عامين رانا نديرو في لاباج. تبع لاباج مكتوب البروغرام برنامج بالفرنسويه بالعربيه. احنا ثاني كون فو autre chose, مرحبا. mais un Oui. peu plus de transparence هذا ما كان. امين ان شاء الله. ربي يجيب الخير للبلاد ان شاء امين الله. ان شاء الله. امين ان شاء الله. تشكر. بارك الله فيك. Merci beaucoup docteur. الله يحفظك يعطيك الصحة. Merci. عندي فوتو معك. Bien sûr, avec grand plaisir, avec grand plaisir. غتخلصي على بالك. لا لا باطل عنا يا حرام. باطل عنا. نورمال عادي كل شيء باطل عنا. هذيك اللي درتها علاش جبت هذاك ولد عمك خلعتنا. اه وي Alors وي سي donc نفهمكم. Je vous explique. فوتو خليك. Alors bien sûr. Alors نفهمكم. أنا كي دخلت المجلس الدستوري قالوا لي سي رشيد اسمح لنا ما نقدروش نتقبلوا الملف تاعك. قلت لهم علاش؟ قالوا لي بلي جاهم تعليمات بلي ما يقبلوش الملف تاعي على حساب الجنسية الفرنسية اللي كانت عندي قبل 2013.
قلت لهم بصح Vous avez eu la افون nationalité. انا زدت فرنسي، انا زدت في فرنسا. بصح قلت في قادر زاد في وجده. يعطيك Il est à l'étranger الصحة. بارك الله فيك. Comment ça se fait? Oui, mais comment ça se fait? La بس- c'est un citoyen algérien. تعرفي علاه حلال عليهم حرام علينا. Ah, c'est injuste. يعطيك الصحة. وانايا حسيت باللي يديروا لي هذه العفسه، واش درت؟ وجدت روحي مع لو بلان بي مع ولد عمي. استمارات مكتوبين على نكاز رشيد، هو فاني يسموه نكاز رشيد. قلت له ما بغيتوش الملف تاعي؟ هو انا الملف تاع ولد عمي ما عنده لا جنسيه. Vous représentez comme le secrétaire général. Voilà, le مدير الحمله, le directeur de D'accord, campagne. d'accord. Voilà. Et si on gagne, il va démissionner, je serai vice-président et après je deviens vice-président. ما يقدرش عليه باسكو درنا كتبنا مع النوتير، كتبنا حاجه رسميه. عندنا بريه رسميه ما كان حتى مشكل. يا ودي هو مسكين راه يضحي في حياته على جال الجزائر، وعلى يدور هو خطير. هذاك اما انا ثاني قد نقدم الرئاسيات. بيان سور. اي واحد يقدر. ميكانيكي درت ميكانيكي ما عنده ني Le nom et prénom. nom et prénom. خليني نفهمك. Je vais vous expliquer. لو كان عندي الاستمارات بعض كي سماك الله؟ انا جميله. لو كان بعض عندي استمارات 60,000 استمارات على الاسم تاعك جميله، نديرك انتيا. بصح كي داروا لي انقلاب في الدستور مجلس الدستوري لازم يعني يكون عندي جواب تو سويت في هذاك الساعه هذه. دونك اوغوزمون وجدت هذوك الاستمارات على الاسم تاعي ولا اسم تاعو كيف باسكو اسم واحد. على بالك بلي لا يلزم 45 يوم باه واحد يقدر يجمع 60,000 استمارات، ماشي حاجه سهله، ماشي في ساعه، سي با اون اون اور. دونك الله غالب هما يعدلوا الدستور باه يمنعوني باه نترشح، لازم انا فاني ندير حيله تاعي فاني. تعلمت بزاف من 2014 مع الحيله تاع هذا النظام هذا النظام فاسد. الحمد لله. يعطيك الصحه. والله بارك الله فيك. C'est gentil, merci beaucoup. Oui, Merci beaucoup. لا كامل لله كامل لله. بارك الله فيك. Non, il représente le peuple algérien. C'est ça. شوفوا هذا الشاب الجزائري مانيش باغي ندير ضربه تاع 91. ان شاء الله الله يحفظك. كما داروا كما حبسوا الانتخابات. جو نو با. فوالا. وعلى بالكم باللي داروا ضربه مع الشيخ نحنح ربي يرحمه في 99 ما خلاوهش يترشح. على بالكم علاش؟ باسكو داروا له واحد الماده سبيسيال ليه باللي اي واحد يبغي يترشح اللي ما كاش مجاهد ما يقدرش يترشح. هذه في 99 والدستور فوالا. وانا درست اي با جي تيدي ليستوار الجزائريين. قلت لهم ما يديروش ضربه تاع الشيخ نحنح ربي يرحمه. Et c'est pourquoi, vous savez que Yahya, c'est lui qui avait changé la constitution en 96, هو فاني اللي بدل عدلها في 2016. يعطيك الصحة. C'est l'intérêt de la mafia en Algérie. C'est ça, oui. Et c'est pour ça que je me suis préparé au cas où يديروا لي هذه الضربة هذه. علاش ما تزوجش مع جزائرية؟ شوفي أنا على مسلمة مانيش قانون نتزوج مع مسلمة ولا كيفاه؟ نو علاش ماشي متزوج؟ على ماشي أنا عازب بالنسبة للقانون عازب أنا مزوج بالفاتحة برك. وعلاش تزوج بالفاتحة وما تزوجش بال ربي خير ولا دولة جزائرية؟ اسمحي لي أنا نتزوج بالفاتحة. معليش نكمل معليش غير علاش ما يتزوجش مع جزائريه المكتوب كيديروا المكتوب تاع سيدي ربي كيديروا هي مسلمه ووليدنا. وعلاش ما تجيبهاش وتعيشوا في الجزائر؟ قعدنا عامين هنايا تحت اقامه جبريه غير قانونيه. على بالكم بال 2016 و 2018 على بالك بلي قهوه كانت ممنوع عليا بنشربها في البلاد. على بالك ولا لا؟ عامين دوار مطار دوار. وعلاش احنا هذه اللي علاش تتزوج بالفاتحه وما تتزوجش باللي بابيي نيشان؟ سمحي لي يا بنت البلاد انا عندي ليفغي دو فامي عندي ليفغي دو فامي مزوج بالفاتحه. وليدي يسموه نكاز اسكندر مسلم. انا لو جور بوسيتو كيشتو دار مليون اورو. اجا خليه يكمل معليش. انا وين بوسيته كيشتو دار مليون اورو في فرنسا
للمتحجبات يخلص عليهم لي بروسي تشوفوا. فكان هنايا بوسيتو هذاك مادام يعاون الاسلام. واحد الامام سمعتو يهضر من الشرق قال له انا بالنسبه لي لازم دوله لاخاطر فرنسا بدلت القانون على جاله سي صا. انا عندي سؤال حنا رانا على نيتنا. دونك خير من بوتفليقه قاعد في الكرسي، واحد واقف يتمشى خير من بوتفليقه قاعد في الكرسي. دونك حنا اللي رانا فيها تهضري على بوتفليقه يهودوك، تهضري على افوكا يهودوك، بصح هو كاين شي ناس يهضروا معاه يعايروك. شوف ياك تهضري معاه راه متقبل كيما ماكرون يهضروا معاه يتقبل. كاسكو تهضر على بوتفليقه يهودوك، تهضر على وزير يهودوك، سي كوا. انا هذه غلطني كاع ما هذيش.